نه هر کس مثل مایان در حیات خود وطن دارد، نه هر بلبل مثال ملک تاجیکان چمن دارد. اولا السلام علیکم و رحمت الله تعالی و برکاته. بازم به همگی شما میگویم در حق وطن با دعا باشین، با دعا باشین، با دعا باشین. خداوند همیشه وطن ما را آباد آزاد نگه بدارد. این آبادی و آزادی آرزوی هر یک شهروندی است که در او وطن زندگی میکند. میخواهم امروز درباره جنگ با خدا و رسول است. شاید که ما هم کرده باشیم، شما هم کردگی هستین و تا حال کرده ایستاده اند. بفهمیم که جنگ با خدا و رسول چی هست. فقط یک چیز به شما میگویم، صبر را از دست ندهید. با صبر تا آخر نوار تماشا کنید انشاءالله. جنگ با خدا و رسول چی هست؟ نماز نگذاشتن، زنا کردن، عرق نوشیدن، قمار بازی کردن، قمار رکلام کردن. و امروز ها میبینیم بسیاری از جوان ها دشنام ها میتیند. دشنام هم جنگ با خدا و رسول است. چگونه؟ خداوند به بندگانش میگوید دشنام ندهید، رسولش صلی الله علیه و سلم میگوید دشنام ندهید. اما ما و شما دشنام که دادیم، جنگ با خدا و رسول می شود. حق کسی را خوردن، در حق کسی تهمت کردن. خداوند هر یکی ما و شما را برای صراط المستقیم هدایت کند، چون که در این عالم یک بار می آییم. امتحان از ما گرفته ایستاده است. خداوند در مکتب باشی، اگر امتحان را جواب که ندادی دود میمونه. وقتی که از عالم که میگذریم با همین زنا و بینمازی و دروغگویی و تهمتگری و حقارت کردنی و خداوند در آنجا ما را چند میماند؟ همون دویی که از مکتب ما و شما میگرفتیم، انا همون دوش دوزخ است. یک سوال با کل مردم مسلمان: چرا نامسلمان ها امر معروف یا که آیت از قرآن نمیپرتویند و نمیخوانند؟ بعضی اگر، اما ما مسلمان ها چرا از نامسلمان را اجرا میکنیم؟ ریب میخونیم، قمار رکلام میکنیم، قمار بازی میکنیم، زنا میکنیم، دروغگویی میکنیم. دین اسلام این نیست، مسلمانی در این نیست. مسلمان گفته انسان پاک را میگویند. از همه چی باید که پرهیزکار باشیم. ما نماز میگذارم رفته زنا میکنم، نماز میگذارم عرق مینوشم، نماز میگذارم دروغ میگم، نماز میگذارم تهمت میکنم، نماز میگذارم حقارت میکنم. این چگونه مسلمانی هست؟ یک بار باور کنین برادر جان، همین سوال به خودتون نمیتین. یک بار ما چگونه مسلمان هستم؟ ما نماز میخونم لیکن دشنام میتیم، دروغ میگم، حتما زنا هم میکنم، حق یک کس هم میخورم، در حق یک کس تهمت میکنم. وای بر حال همین خیلی مسلمان، وای بر حال امان. آدمی را نه در نطق و نه در ریش و نه در جان است، طوطیم نطق و بزم ریش و خرم جان دارد. امروز ها ما و شما مسلمانی رو در یک سلادور میبینیم یا یک انسانی که ریش انا همقدر در همون میبینیم. نه برادر جان، بزم ریش داره. او سله وی مسلمانی او را نشان نمیتید. آداب او مسلمانیش نشان میتید. تربیه او در حیات چگونه بودن او. من میدونم در حیات شخصی نیست که او گناه نکرده باشد. همه گناهگار است.
аммо вақт ҳаст ку вақте ки фаҳмиденду боз кардед, яъне ки нотарсӣ аз худо ҳаст. баъзеҳо савол кардан, гуфт бародар Садои умед, ба баъзеҳо мегӯем ки корат хато ҳаст, охират дӯзах аст, беҳишт аст. мега инҳо ҳама дурӯғ ҳастанд. ваҳе одаморо метарсонанд, мега барои ҳамин суханҳоро мегӯям. хуб, бигзор ки гуфти ту бошад. акнун ман ба ту як суол метиҳам. кани касал нашав, дар ихтиёри худат бошӣ, худо вуҷуд надошта бошад, дӯзаху беҳишт ки набошад, кани касал нашав, бемор нашав, кани намир, коре кун ки шаб рӯз нашавад, коре кун ки афтоб набарояд. вақте ки дар ихтиёри худат ҳастӣ, бояд ки ҳар корро бикунӣ ку. хуб, офтобу шабрӯза як тараф мегузорем. ҳамин коре кун ки бемор нашавӣ, як коре кун ки бемор нашавӣ ва намирӣ. ҳай бародари азиз, ба Аллоҳ қасам, дӯзах аст, беҳишт аст, худо ҳаст, пайғамбар аст. бубин бародари ҷон, қуръон барои мову шумо як бовар кунед беҳтарин неъмати худованд аст дар рӯи олам, ки ҳама чиро мо бояд ки пайравӣ аз қуръон кунем, пайравӣ аз суннат кунем. ин ба мо роҳи ростро нишон медиҳад. инсонҳое ки дар охират бовар надорем, бовар кунем, сахт пушаймон мешавем, оқибат суд надорад. ман бовар дорам, зиёда 80% мардум бовар надорад. агар ки бовар медошт, намозашро дар вақташ мехонд. агар ки бовар медошт, дар ҳаққи як бародар тӯҳмат намекард ва дашном намекард, чунки худованд намебахшад касеро тӯҳмат кунӣ ё ин ки дашном диҳӣ. ин аз чӣ сабаб мешавад? боварӣ надорад дар рӯзи қиёмат. наздик омадааст, рӯзи қиёмат наздик омадааст. аммо ман дили нияти ман танҳо ҷавонҳоро аз роҳи бад гардондан аст. тамом ҳамин қадар. бисёри ҷавонҳо бовар кунед, занг зада гирья мекунанд. мегӯям бародарҷон, як суханатро шунидам ва Аллоҳ қасам ки аз рӯзи ҳамон суханатро шунидам то ҳозир гирья мекунаму ман ҳамон корро баҳс кардам. баъди сухани ин ҷавон ман худам чанд рӯзи дигар гирья мекунам ки ман кӣ ҳастам худам, ки аз сухани ман як ҷавони дигар аз роҳи бад мегардад. ман худ кӣ ҳастам? шояд ки ман хоки гарди пои шумо набошам бародарҷоно. Аллоҳ қасам, касе ки дар сухани ҳақ гирья мекунад, ӯ аз тарси худо аст, ӯ аз ишқи худованд аст. ишқи худо инсонро ба гирья меорад, ишқи шайтон инсонро ба нафрат меорад. вақте ки дар сухани мо шумо ғазабонӣ мешавенду маро дашном медиҳед, ин ишқи шайтон аст ки дар дилатон шиштааст. ба кадоми шумо гуфтам рав зино кун, рав арақ нӯш, рав як кори дигарро кун? ба кадоми шумо гуфтам? ба касе нагуфтам, ин нахоҳам гуфт. худованд забони маро гунг кунад ки агар ман ҳамин суханҳоро ба шумо бизанам, гӯям ки шумо равед зино кунед. то бародарҷоно, ҳамагиатонро дӯст медорам, ба касе душман нестам. касе ки ба ман бадӣ мекунад, дар ивази бадиаш некӣ мекунам. ӯ мара паҳад гӯя, ман раҳматш мегӯм. ӯ мара даҷҷол гӯя, ман инсонш мегӯм. чизе ки гӯя дар ивази бадиаш некие метиҳемаш. барои оне ки ӯ ба ман бисёр некӣ карда истодааст, маро дашном метиҳад, ба ман хеле савоби калоне меояд ва аз ман гуноҳаямро мегирад. ҳаракат мекунем. суханҳоям танҳо барои бародароне ки дӯстдори дини худо ҳастанд ва аз худо метарсанд ва мусулмон ҳастанд, танҳо барои онҳо ҳаст. ҳамагиатонро дӯст медорам. ҳаракат кунем бародарҷоно. ҳамеша
طرفدار دین ختم باشین، دین اسلام باشین. باور کنین میگویم که پشیمانی ندارد عاقبت زود. یک بار با نزد قبرستان گذر میکنی، با دل نمیگذرونی که تو هم روز یک روز نزد آن همینجا میایی. چیکار میکنی؟ روز حضرت عمر رضی الله عنه با نزد یک قبرستان گذر میکرد، آمد گفته اهل قبرستان شما خبر دارید که زنهایتان شوهر کردند، خانه هایتان صاحب پیدا کرد. لحظه نگذشت از قبر صدای آمد گفت خبری ما بر تو این است که هرچی در دنیا کردیم ای خیر و صدقه و نیکی پاداش خیلی کلان گرفتیم. هرچی از مال دنیا در دنیا ماند از دست دادیم. ببینیم برادر جانان، این سخنهای حضرت ها برای ما و شما پند است، پند خیلی کلان است. از خدا ترسیدن در کار. بله شاید که بسیاری گوید که تو خودت کی هستی؟ من یک بنده عاجز، یک بنده عاصی گناهکار هستم. شما را که دوست می‌دارم از همین سبب بهرتان این سخنها را زده ایستادم. وگرنه مرا چی زور آمده است؟ برای سومکار کردن بگید من هنر ریبخونیش هم دارم، ارتیستیش هم دارم، پیریکالش هم دارم، همه هنر دارم. میگذارم با اون چیزای حرام و مثال چیزایی که ناخوب است، با اون میگذارم سومکار کردن میگیرم. خدا میدونه که از ویدیوهای اسلامی ویدیوهای دنیوی پرسموتر یعنی که تماشابین زیاد میگیرد. من نه هر وقت برای سومکار میکنم. ما هم قدر سوم میگیریم که تجهیزات ها میگیریم برای همین فایده جان شما هست. چیزی که میگیریم برای همین یوتیوب خودش هست. گفتم که اگر ما را دستگیری کردین ان شاء الله که 1 میلیون پادکست شویم، شاید که سوم کلان کار کنیم، هر ماه یا اینکه 2 ماه پس 3 ماه پس یک یتیم را شوهر دیم یا اینکه زن بتیم ان شاء الله. فقط دعاگو باشین، حرکت کنین، نوارو را پهن کنین، در کانال آبونه شوین. بدونین که دوستتون صدای امید همیشه با شما دوست است، نه اینکه دشمن. با کسی بدی ندارم. دشنام میتیم، بسیار میبینم در نقل است که واتساپ و دیگر جای ما را دشنام میتیم. بازم خداوند هدایتتون کند. الله نگهبانی هر یک ما و شما باشد. در حق من هم دعاگو باشه. کسی که همین روز میخیزد و نوار ما را تماشا کرد، وقتی که نماز میگذارد در حق من دعا میکند، من دعا میکنم که خداوند همون دعایی که در من کرد همون 10 مراتبه به او اجر و ثواب بدهی. در حقم دعا کنید. من محتاج دعا هستم. تمام. خدا نگهبانتان.